السلام علیکم دا شندس موشن منګه څنګه جوړاو لکه دا چې څنګه جوړ شو د توایل شي بلر موشنز رڅو ویډیو سٹارټ کوو ویډیو نه پہله مو چینل سبسکرایب کو ویډیو سٹارټ کوو رو بشم کیپ کاٹ دا کیپ کاٹ کې هم دا سیمپل ویډیو روخلم چې کله زه سیمپل ویډیو کلیک کوم تاسو بیا شارټ کلیک کو 15 سیکنډ به 12 سیکنډ هغه نه بعد به شروع شو پورا ڈیوریشن بھی چیک ہو ڈیوریشن نہ بعد اور کیمرے ریزولیوشن بھی چیک ہو سکا چی ویڈیو بیا لازم وائرل کی چیک اللہ زبردست ہوئی لون دے بے روش ہو ایفیکٹ لاؤ پا ایفیکٹ ویڈیو ایفیکٹ چکلہ چو ویڈیو ایفیکٹ ہوا ہونو پا داکل سو پا ایفیکٹ سی بیت سو والٹ ہو رو بے شو کومک کومک انکلیک ڈالو کومک نہ بعد بیت سلون دے ووکس و نیان اندے بی ایس ڈبلیو نے بی ایس ڈبلیو کلک کو مکمل ویڈیو لا بھی ویر کو چویرن کھڑو دوبارہ بدا لاسٹ کے اندن کیپ کٹ پہ دے کاٹ کو پورا بے اوکسو بیا بے روشو چو کومے کو ٹرینڈنگ بے اوکسو بے سکی بے اوکسو چو بلر بلر رو میرے کھڑو دا بے توڑا سا ایڈجس کو دا ویڈیو بندے بے ہی زیو ہوتے دا بے چو ایکسپورٹنگ ہو چکلا دا چو سیف گو نا تو سو بے دوبارہ دا کلی بیا روخلو چکلا دا کلیپ سیف شی نو تو سو یو ماغا سیمپل کلیپ دوبارہ بیا کلیکو دا موسا ہو سیف شو رو دازا بیا دوبارہ ریجیکٹ کوم سی ریجیکٹ مکڑو مکامل ریجیکشن میں بیا ویر کو لاسٹ اخپل ریسیپشن نا بیا رو شو زر روغ لنو دوبارہ بیت سو بیا رو شو کامیک لا کامیک بیت تو سو اکسو دیر دی پکی لاسٹ ون نیون بے کلیکو چکلا ہم نیون کلیک رو دا مکامل ویڈیو لا ویر کو مکامل ویڈیو بے اکسو چاہ سنگا لاغی تو سے بیا ولٹا ہو رو بیشو بیسک لاؤ بیسکی بیوی تا ہو اکسو بلر چکلا چو بلر ویڈ کو نم داکی اچھو اکسو چھو داکی کم خل دل شی بدا بلر دوبارہ بیدا بیا سیف کو تو سو دوا کلیپ سیف کڑل تو سو بیدا ہو اکسو اموسا وشوال جب یا ریجیکٹ رو سم مو دا مکمل تی ڈیلیٹ کوم ڈیلیٹ آپشن میں تب سوا ہو سیمپل ویڈیو بے بیا جوڑا شی اوور لے چکل اچھا اوور لے لرشو نو سن چکم کلیپس جوڑ کری ہو پہلا ہونا چکم یہ جوڑ کری ہو وغا بے تا کلیک کو پورا بے پدا بندے روالو چھ دغری ریزولیشن پورا شی پا اوور لے کے بیا بے سو سپلائز بندے ولٹا ہو کلر بم بے ویر کو کلر بم سے مکمل ویر کو نتسو ویڈیو کا ترہ شوی چنگی تا ہو رشو بیا بے دوبارہ چکم یا بل سٹ کڑائی وی اگلا بے روشو اگا بے پہ ولگا ہو زدہ وہ سیٹ کو دا چکلہ سیٹ شید سپیدا اکسو دا مکمل سمشو دا بیار شو سپلائیس کی بے دغلام کر بم پدا کی بے کر بم ہرٹ میں تا سیف گوڑا ہرٹ خدے دا بلا گون تے کام کو چکلہ دا کام شید تو سب بیا ویڈیو اکسو دوبارہ بیا ایفیکٹ لے رہا ہوں ویڈیو ایفیکٹ ہے زکا چھے باڈی ایفیکٹ نہ ویر کرو ویڈیو میں کمالا ویڈیو چینج اپ کا وال گوڑو دلتا بیت سو ہیلو بلر ویر کو دا بیت پھیلا ویر کو سپیڈ انٹینٹ سٹی بھی مکمل فول کو چکل ہم پول کر لو دوبارہ بیت دا بیا رو شو بیا بھی کلک کو دا بیت کام کو انٹینٹ سٹی ہے اور سپیڈ اپ پیس جیوت کو دریم پیری بھی بیا والے گاو پہ دا انٹینٹ سٹی بھی فول جو تا کو سپیڈ بے کام کو ویڈیو لا بیار شو سلو رم پر بے مولے گاو سپیڈ بے کام کو انٹینسٹی بے کام کو پورا بے پا ویڈیو نا لگاو صرف دوا سیکنڈا بے لگاو ویڈیو پا پھیلا کے دوا سیکنڈا دا مو ساو کلیپ و کلیپ سیٹ اپ شوالو دا بے مو دوبارہ بیا لگ لگ چیک اپ دوبارہ بے لگ کتا لوگوڑی کا ویڈیو خواہ خوشا پلیز لائک کے کو چینل سبسکرائب کو زگا جی داس ویڈیو گونے بے روزدانہ زو جوڑوں تو سے پر سپیشلی ویڈیو مکمل سیٹ اپ شوالا دا زدو نبان ایکسپرٹ کوم دا شوالا ایکسپرٹ